السلام عليكم. Bonjour tout le monde. اليوم إن شاء الله راح نبداو في سلسلة المواضيع التجريبية. chaque fois راح نديرو موضوع تجريبي ونحلوه ونناقشوه ensemble. هكذا باش تكون عندكم منهجية الإجابة وتعرفوا كيف تجاوبوا على الامتحان. الموضوع التجريبي المقترح رقم 1. هذه المواضيع التجريبية إن شاء الله من هنا إلى نهاية السنة حاولوا تركزوا عليها، ولربما يجي واحد من هذه المواضيع في شهادة تعليم متوسط ولو الفكرة. راح نبداو الموضوع تاعنا. راح تلقاو لو لين تاع الموضوع ونتاع التصحيح في صندوق الوصف، تلقاو الموضوع والتصحيح نتاعو. نبداو نقراو التكست. اول حاجه ديرها كي يكون عندك امتحان تاع لغات ولا نتاع لغه عربيه، لازم تقرا النص نتاعك، والقراءه لازم تكون قراءه متأنية وتحاول تسطر على الكلمات الصعبه. نبداو لا ليكتور. لا سيمين اول ملاحظه لازم نشوفوها باللي ما كانش عندنا لو تيتر، العنوان ما كانش. نقراو النص. La semaine dernière, mon jeune voisin a été agressé dans la cour de l'école par 2 élèves plus grands que lui, à qui il refusait de céder sa place sur un banc. Cet incident m'amène à réfléchir sur le phénomène de la violence. D'abord, je trouve que c'est un comportement lâche, surtout lorsque la victime est plus faible que l'agresseur. Par ailleurs, je pense que l'être humain, doué de raison, devrait utiliser son intelligence pour obtenir ce qu'il veut. Enfin, il faut que les enfants aient une bonne éducation. Je suis persuadé que ce genre d'incident n'existerait pas si les parents et les enseignants apprenaient aux enfants dès leur plus jeune âge à partager, à aider et à respecter les autres. En conclusion, je dirais que la violence est un véritable poison dont le remède le plus sûr est l'éducation. D'après le manuel scolaire 4e année. هذا النص مأخوذ من الكتاب القديم في مادة اللغة الفرنسية تاع السنة الرابعة متوسط. قرينا النص. بعض الكلمات هذا النص ما فيش كلمات صعبة. un comportement lâche معناتها تصرف غير لائق. كلمة أخرى la victime هي الضحية. l'agresseur هو الجاني ولا المتعدي اللي راه يعتدي. aussi doué, l'être humain doué de raison. l'être humain doué de raison معناها الإنسان عنده العقل، يعني الإنسان اللي عنده العقل باش يحصل على المبتغاه لازم يستعمل الذكاء تاعو، ما يستعملش العنف. aussi كلمات أخرى incident معناتها هي نفسها فينومين، هذا الحدث ولا هذه الظاهرة، الحدث اللي صرا ولا هذه الظاهرة n'existerait pas. alors oui plus jeune âge معناتها يعلموهم من طفولتهم. apprenez dès leur plus jeune âge يعني من الطفولة، من سن صغيرة ولا من سن مبكرة. oui un véritable poison معناتها سم حقيقي. poison هو السم. le remède هو العلاج. le plus sûr est l'éducation. Je pense هذو هما les mots les plus difficiles dans ce texte. نبداو الآن نقراو الأسئلة ونحاولوا نجاوبوا عليهم. السؤال الأول، ولا دائما الامتحان تاعكم راه فيه جزئين. الجزء الأول la compréhension de l'écrit، أسئلة الفهم زائد أسئلة القواعد. الجزء الثاني la situation d'intégration ou bien la production écrite، الوضعية الإدماجية ولا التعبير الكتابي. نبداو بلا كومبريهنسيون دو ليكري اللي هي متعلقة 100% بالنص، وبعض أسئلة القواعد ما تكونش متعلقة بالنص. De quel phénomène parle-t-on dans ce texte؟ على أي ظاهرة نتكلم في هذا النص؟ كي تقرأ النص تعرف باللي le phénomène c'est la violence، ولكن لازم دير صياغة صحيحة للإجابة. ما تكتبلوش la violence ولا تكتبلو de quel phénomène parle-t-on dans ce texte la violence. هذه إجابة ناقصة. لازم تجاوبلو على هذا السؤال. tu dis dans ce texte ou bien on parle dans ce texte du phénomène de la violence. هذا السؤال الأول. السؤال الثاني، qui sont les responsables de ce phénomène et que doivent-ils faire ces derniers pour sauver les enfants de la violence؟ هذا السؤال إذا راكم تلاحظوا معايا راهو فيه جزئين، فيه سؤالين. نبداو نشوفوا السؤال الأول ثم الجزء الثاني أو السؤال الثاني. qui sont les responsables de ce phénomène؟
هذا الجزء الأول. من هم المسؤولون على هذه الظاهرة اللي هي العنف؟ d'après le texte المسؤولون هما les parents et les enseignants مع بعض les parents et les enseignants لأنه il a dit je suis persuadé que ce genre d'incident n'existerait pas si les parents et les enseignants يعني هذه الظاهرة ما راحش تكون موجودة إذا تدخل الآباء والأساتذة. معناه les enseignants et les parents هما les responsables على هذا le phénomène. Deuxième partie à la question, que doivent-ils faire ces derniers pour sauver les enfants de la violence? واش لازم عليهم يديروا باش لإنقاذ الأطفال من العنف؟ حسب النص ils doivent quoi? Ils doivent apprendre aux enfants dès leur plus jeune âge à partager, à aider et à respecter les autres. السؤال الثالث, trouve dans le texte 4 mots ou expressions appartenant au champ lexical de la violence. Le champ lexical كامل راني درت لكم فيديو درس تاع لو champ lexical كيفاش تستخرجوا لو champ lexical وش هما الاخطاء اللي راكم ديروا فيهم. انتم حاولوا تطلعوا على الدرس انا راح نمد لكم الاجابه باختصار. الكلمات اللي متعلقين بلا فيولونس من خلال النص هما a été agressé يعني تم تعنيفه, العنف تم التعدي عليه عنده علاقه بالعنف. incident phénomène هذه الزوج كلمات incident et phénomène تقدروا ما ديروهمش. pourquoi parce que كي نقولوا فينومين ظاهره حاجه عامه ماهيش خاصه برك بلا فيولونس. كي نقولوا فينومين نقدروا نقصدوا ان فينومين ناتورال, نقصدوا beaucoup de choses, mais quand je dis phénomène ça veut dire quoi? toujours la violence. c'est pour ça ماشي يعني هذه الكلمه بعيده شويه نقدروا نحذفوها. alors comportement lâche تصرف غير لائق عنده علاقه بلا فيولونس. la victime الضحيه, l'agresseur الجاني ولا المجرم ولا المعتدي إن صح التعبير. نمر للسؤال الرابع. السؤال الرابع la question 4. L'auteur s'appuie sur plusieurs arguments pour défendre sa thèse relevant 1. Alors pour la question 4 طلب منا انه نستخرجوا ان ارغيومون حجه من الحجج التي استعملها الكاتب للدفاع عن رايه. كانوا العديد من الحجج. دابور عندنا باغ ايور enfin 3 arguments نقدروا نستخرجوا. السؤال رقم 5. recopie la bonne réponse تاع لي synonymes. je suis persuadé que ce genre d'incident. L'expression soulignive signifie être convaincu, être déçu. التلميذ اللي قرأ الدرس تاع لي فيرب لي expressions d'opinion يعرف باللي je suis persuadé من بين الأضداد نتاعها être convaincu. alors je suis convaincu. الإجابة الصحيحة هي A. 6. سؤال 6. L'auteur est-il pour ou contre ce genre d'acte? Justifie ta réponse en relevant une phrase du texte. الكاتب نتاعنا هل هو مع أو ضد هذا النوع من الأخرى؟ bien sûr c'est il est contre. ولازم كي تجاوبوا تقولوا l'auteur est contre ومن بعد تمدوا التبرير من النص. ماشي كانوا تلاميذ يمدوا ديريكتومون التبرير من النص, يجيبوا جمله من النص لا لازم تكتب له كونتر ومن بعد تمدلوا التبرير. التبرير عندكم تبريرين او جملتين تقدروا تستعملوهم. الجمله الاولى هي وي الجمله الاولى attendez je trouve que c'est un comportement lâche. أرى بأنه تصرف غير لائق, هذا دليل باللي راهو ضد هذا التصرف. الجملة الثانية je dirais que la violence est un véritable poison. أقول بأن العنف هو سم. هذو جملتين تؤكدان بأن الكاتب ضد العنف. السؤال السابع trouve dans le texte un verbe exprimant l'opinion. جد في النص فعل يعبر عن الرأي. عندكم je trouve, je pense. Dans les phrases ci-dessous, souligne la proposition subordonnée et indique sa nature. سطر على la subordonnée وينديك sa nature. واش هي الطبيعة نتاعها؟ تسطر لازم كي يقول لك هكا لازم تسطر وتمد له الطبيعة, لأنه بعض التلاميذ يكتب مباشرة 8 الأولى يكتب لها كومبليتيف الثانية غولاتيف وما يسطرش ما يديرليش هذو. هنا راح يأخذ نصف العلامة لأنه شوفوا 0.5 في 4 يعني 0.5 على هذه 0.5 على هذه 0.5 على التسطير هذا و 0.5 على النوع. alors الأولى il faut que bien sûr il faut c'est un verbe impersonnel, c'est un verbe يعني ورا le verbe واش يجي une complétive. l'enfant que les 2 élèves ont agressé هنا c'est un nom اسم ورا الاسم واش يجي une relative.
السؤال رقم 9. Mon jeune voisin a été agressé par 2 élèves plus grands que lui à qui il refusait de céder sa place sur un banc. Alors هنا مدلك جملة، هذه الجملة ضمنيا implicitement راهي تحتوي على لا كوز، تحتوي على السبب، ان رابور دو كوز. هو قال لك عاود كتبها لي بحيث انك تستعمل كار ولا باسكو. المهم انت لازم تعرف وين راهو اولا، وين راهي السبب وراهي النتيجه. مون جون فوازان ايتي اغريسي بار 2 élèves plus grands que lui، هذه النتيجه صرات. السبب تاعها à qui il refusait de céder sa place sur un banc، لانه رفض، هما اعتدوا عليه لانه رفض ان يترك لهم مكانه. الوغ كي نديرو الجمله الاولى نخليوها، نروحو نديرو في النص نتاعها نديرو كا، واش نحذفو اكي، يعني الذين رفض ان يترك لهم. احنا ما نقولوش الذين رفض ان يترك لهم مكانه، نقولو بسبب انه او لانه رفض ان يترك مكانه. On dit mon jeune voisin a été agressé par 2 élèves plus grands que lui car il refusait de leur céder sa place sur un banc. ou bien نقدروا نقولوا نقدروا ما نديروش هذه leur. On dit car il refusait de céder sa place sur un banc. alors هذه السؤال التاسع. سؤال رقم 10. écrit les verbes entre parenthèses au temps et en mode qui convient. هنا طلب منا نخيروا حنا لو طون، في واش راح نصرفوا. les parents craignent que، هنايا هذا لو فيرب، هذا الجملتين راهم متعلقين بالاخر انديكاتيف و سوبجونكتيف. الدرس تاع انديكاتيف ولا سوبجونكتيف. هنا نتوما كيف راح تعرفوا سوبجونكتيف ولا انديكاتيف على حساب الحوايج اللي قريتهم في الدرس. لازم تشوفوا الطبيعه، لا ناتور ولا لو تيب تاع هذا لو فيرب. كراني سي لو فيرب كراندر، سي ان فيرب دو كرانت، معناتها يعبر عن القلق ولا يعبر عن القلق. القلق سي ان سونتيمون. الوغ قلنا كيكون هنا ان فيرب دو سونتيمون ديريكتومون نديرو هنا لو سوبجونكتيف. كيكون هنا ان فيرب دوبينيون كيما الحاله هذه، فيرب دوبينيون ولا فيرب دو ديكلاراسيون كيما دير، نديرو هنايا لانديكاتيف. الوغ هنا avoir a e n t parce que les enfants pluriel. هنا la violence présent de l'indicatif e s t e. السؤال الأخير رقم 11. recopie la bonne réponse. Dans ce texte le but de l'auteur est عندكم زوج. الأولى informer sur la violence، معناتها يعطينا معلومات على la violence. الثانية dénonce la violence، معناتها يهاجم ولا يعارض العنف. هنا bien sûr l'auteur تاعنا il est en train de dénoncer. dénoncer هذه هي c'est un synonyme تاع argumenter. وحنا قلنا هنا حنا قلنا من قبل باللي لو بوت دو لوتور، لو بوت دو لوتور هو نفسه لا فيزي. حنا لا فيزي تاعنا سي ارغومونتاتيف سو ني با انفورماتيف. يعني كي كانوا تلاميذ يجاوبوا انفورمي سور لا فيولونس، انفورمي معناتها سي فيزي انفورماتيف. حنا لا فيزي تاعنا ارغومونتاتيف، الوغ سي دينونسي. كي تكون حاجه ماهيش مليحه كيما العنف كيما لو راسيزم نقولوا دينونسي، دينونس لو راسيزم، دينونس لا فيولونس. كي يكون حاجه مليحه باغ اكزومبل لا سوليداريتي نقولوا il défend la solidarité. alors هذه pour les questions. maintenant la situation d'intégration. نروحو نقراو السؤال تاع الوضعيه. l'un de tes proches se comporte mal devant ses parents. احد اقاربك يتصرف تصرف غير لائق امام والديه، يعني بتعبير اخر عاق لوالديه. rédige un court texte dans lequel tu le convaincras par des arguments suivis d'exemples pour changer son comportement envers eux en insérant un dialogue. يعني في حوار بينك وبينه تقنعه باش يغير تصرفه تجاه والديه. نشوفوا لي كريتير وشو هما الحوايج اللي نقطوا عليها في الوضعيه. pertinence عندكم respect de la consigne، احترام التعليم عليها نقطة. capacité à reproduire toute une partie des arguments du texte، تعتمد على النص، تعتمد على بعض الأفكار من النص، يساعدوك هذو الأفكار عليهم نقطة. وماهيش دائما تكون هذه، يعني تقدر في هذا النص في هذه الوضعية مثلا ما يحسبوش عليه لأنه ما الموضوع تاع لا برودكسيون ماهوش متعلق 100% مع النص. عندكم لاديكاسيون افيك لا تيز، لازم تستعملوا حجج يكونوا عندهم علاقه بالراي اللي راكم درتوه. لازم تربطوا بيناتهم، ديروا لي كونيكتور دي نوميراسيون. لازم تحترموا ديروا لي بارتي، ديروا انتروداكسيون ديفلوبمون كونكلوزيون.
اوسي عندكم لازم الجمل تاعكم يكونوا صحاح، لازم تستعملوا لو بريزون، تستعملوا يعني تصرفوا تصريف الافعال تاعكم يكون صحيح، وتستعملوا ايضا علامات الوقف لا بونكتواسيون اللي نصف نقطه، يعني لو بوان نقطه والفاصل هذوك راهم مهمين. واوسي عندكم لازم ديروا على الاقل ان ارغيومون بيرسونيل، يعني ديروا على الاقل حجه شخصيه، يعني ما تعتمدوش فيها على النص ولا ميزون باج ولا ليزيبيليتي، مقروئية الخط وتنظيم الورقة عليها 0.5 فيما بيناتهم. Alors, c'est la fin de cette vidéo المتعلقة بأول موضوع تجريبي. Merci pour votre attention. On se voit dans la prochaine vidéo اللي راح تكون على الموضوع التجريبي رقم 2 أو رقم 2. Au revoir.